This slide is about the electricity of the autorhythmic cells. As I said in the previous lecture, I said we have two types of cells in the heart. We have autorhythmic cells, and the main one is the SA node. Well, we have also contractile cells. We will talk about the electricity of the SA node or the autorhythmic cells, and then I will start talking about the electricity of the contractile cells. I mean, I'm going to talk about the pacemaker potential here and then about the action potential. As I said, أوليد يعطيك العافية دكتور. الله يعافيك دكتور. المحاضرة الماضية حضرت أول ربع ساعة وقطع النت ما قدرت أكمل، ولحد هسه ما حضرت الريكورد المحاضرة. إذا كملت لازم يعني نرجع لهذيك عشان نكمل هاي، ولا هاي نكمل فيها عادي؟ والله لا، يعني هذه ليس لها علاقة كثير بالمحاضرة اللي فاتت صراحة. خلص تمام محمد، فإشي جديد يعني. أوكي يعطيك العافية. هي الإشي اللي تكرر إنه الأوتوريثميك سيلز، we have two types of cells، حكينا في المحاضرة السابقة هون. عندنا الأوتوريثميك سيلز وأهمهم الإس إي نود، وحكينا هذه الخلايا they are specialized cells that are able to create or generate spontaneous action potential which is known as the pacemaker potential. وبالتالي أنا راح أحكي عن pacemaker potential، راح أحكي عن الإلكتريسيتي of the autorhythmic cells. This is the pacemaker. This is the pacemaker. And this is, or these two components are the components of an action potential. وين في الأوتورhythmic cells of the heart. إذا بدي أجي أطلع على هذا الديفيشن، على هذا الكيرف، حكينا سميناه البيسميكر بوتنشال، وهو عبارة عن slow depolarization. Not only slow depolarization, it is also spontaneous depolarization. This deviation, this change في الالكتريسيتي of the cell be a distribution of its charges حدث بشكل تلقائي، ما في أي تحفيز خارجي، عشان كده تسمى pacemaker potential. هذه تحدث بالأوتورhythmic cells، وبالتالي هي عبارة عن slow spontaneous depolarization but without any stimulation. إذن upward deviation بالسكليتال مصل، لو أخذته عن الأكشن بوتنشال شو كان في البداية؟ أول مرحلة شو كان في بالأكشن بوتنشال؟ polarization. polarization كانت، أو شو سمينا الستيت تاعتها؟ الثريشولد. لا rising resting state potential، يعني يعني هاي عبارة عن عضلات لكنها قلبية، تشبه العضلات الهيكلية، في عندي resting، شايفين؟ ما في عندي أي deviation، في عندي resting membrane potential. هون بالأوتورhythmic cells we don't have resting membrane potential. We have slow depolarization. Slow spontaneous depolarization. بالأوتورhythmic cells this depolarization known as the pacemaker potential. ما هي الـ causes للـ pacemaker potential؟ في هناك channels، وهذه الـ channels أحياناً بسموها funny channels، والcurrent الذي ينجم عنها يسمى funny current، وسميت funny because they alternate between opening and closing state without any stimulation. They open and then they close.
open and then close without any stimulation. So they known as current or funny current or funny channels. هذه ال channels تسمح للصوديوم entrance. تفتح بس عند هناك الصوديوم entrance. صوديوم entrance ويحدث أحيانا reduction في البوتاسيوم permeability. هي متخصصة أكثر بالصوديوم. بس عند هناك صوديوم entrance. بسبب الصوديوم entrance بصير في عندي هناك deviation. فبدل ما كان الممبرين بوتنشال minus 60 أصبح less negative. صار minus 55, minus 50 and so on. Why? Because there is entrance of sodium through sodium funny channels. فصار في عندي هذا deviation. حتى نصل إلى this point, which is about 40. This point is known as threshold. Once the membrane potential reaches this point, there is voltage channels known as calcium voltage channels or fast calcium voltage channels. Voltage because these channels open due to a change in the membrane potentials. So when the membrane potential reaches the threshold, which is about minus 40, fast calcium voltage channels open. وبالتالي بصير عندي زيادة في calcium permeability. بصير عندي calcium entrance because there is more calcium outside than inside. هاي ال entrance للكالسيوم ينجم عنها this deviation. This deviation is depolarization, which is the first component of the autorhythmic action potential. Fast calcium channels. Fast. إذا بتفتح بشكل سريع جدا وبتعاود بتسكر. فبتسكر بعد أجزاء من الثانية بصير عندي reduction في الكالسيوم permeability. Reduction في الكالسيوم entrance. بصير عندي opening ل potassium channels بهذه الحالة. Potassium channels بصير activation somewhere هون فبتفتح. تفتح عفوا potassium channels بصير activation somewhere بهذه النقطة وبصير عندي زيادة في potassium permeability which mean potassium exit أو efflux تخرج للخارج مع تراكيزها تراكيزها جوا عالية برا قليلة تفتح قنواتها بصير عندي هناك خروج للبوتاسيوم فصار في عندي هناك إذا reduction في الكالسيوم permeability increases بالبوتاسيوم permeability وهذا يؤدي إلى repolarization فنرجع إلى الوضعية الأولى مجرد ما وصل about minus 60 الفاني channels ترد تفتح فبصير في عندي هناك deviation ما في عندي resting بصير في عندي deviation بشكل مباشر نصل إلى threshold بصير في عندي calcium entrance followed by potassium efflux ومن ثم نرجع إلى هذه النقطة وهكذا هذه هي عبارة عن الاكشن potential في الاوتو ريذميك سيلز يا فرح يعطيك العافية دكتور الله يعافيك أغلبك هنا ليه يعني في أيونات كالسيوم ليه مو صوديوم مثلا وليه مو إنه أيونات ثانية ليه ذات كالسيوم عند منطقة القلب لا لأنه ما في ما عليها قنوات خاصة في الصوديوم التي تتغير نتيجة التغيير بالفولتية في عندي فاني شانلز تفتح لوحدها بشكل تلقائي هي خاصة في الغالب في الصوديوم فبصير في عندي صوديوم إنترانس هذه مجرد ما وصلت الفولتية إلى الثريشولد هي بتسكر وتفتح قنوات فولتج ما في عندي صوديوم فولتج شانلز بهذه الخلايا في عندي كالسيوم فولتج شانلز فبدخل الكالسيوم
وهذا الكالسيوم ليس فقط مهم بالcreation للaction potential, but it is also very important to create or to initiate the contraction. راح يعني نشوف الحكي لاحقا. فقط ببساطة ما في عندي sodium voltage channels. واضح؟ دكتور ممكن سؤال لو سمحت. بس مين اللي بحكي؟ محمد أنا. محمد طبيشات؟ آه. أوكي محمد احكي. بس إيه سؤال هسه هون ما في عندنا hyperpolarization. ما في عندنا hyperpolarization؟ آه. لا ما في عندي hyperpolarization. أحيانا إذا في تأثير, إذا في إحنا نحكي الآن normal, إذا في عندي تأثير مثلا على للparasympathetic, نعم قد يحدث هناك hyperpolarization, بصير more negative. واضح؟ ممكن يحدث ذلك, ولكن بده يكون بتأثير. أنا قاعد بحكي عن الأوتو ريذميك سيلز لوحدها كيف تشتغل بدون أي مؤثر خارجي. أحيانا بيكون في عندك مؤثر خارجي, أنتوا بتستبقوا الأحداث, راح يصير في عندك شيفت بهذا الكيرف upward to the left, أو ممكن يصير في شيفت downward and to the right, وبالتالي بصير في عندك هناك تباطؤ في ضربات القلب أو التسارع في ضربات القلب نتيجة التغيير بالpacemaker potential shifting. هل صار له shift للupward and left ولا للdownward right؟ فهذا راح نحكي عنه كمان شوي. لكن نعم احنا بحكي الآن أنا عن auto rhythmic cells تشتغل لوحدها بدون أي مؤثرات خارجية. هذا أوكي. إذن هذا بالنسبة للpacemaker potential, كيف يحدث في الauto rhythmic cells, وأيضا الaction potential الذي يتبعه, ما هي الكومبوننتس له, depolarization, repolarization. أوكي هون نحكي عن الaction potential في contractile cells of the heart. يعني الaction potential الذي حدث بشكل spontaneously في الauto-rhythmic cells سوف يؤثر على المسلز, والمسلز بدورها هي excitable tissues, so they create their own action potential. But the components of action potential in contractile cells يختلف عن الauto-rhythmic cells. We have more components and we have more phases. فالphases هي عبارة عن zero, هم five phases, 0, 1, 2, 3, 4. والcomponents هي عبارة عن resting state potential اللي هو 4. في عندي resting potential. There is no resting potential في auto rhythmic cells. We have pacemaker potential. We have spontaneous deviation upward toward the threshold. الفيز الثاني هو zero phase, وهو عبارة عن depolarization. Then we have اللي هو فيز 1 اللي هو البيك. هو ليس البيك فقط بالمناسبة, بس بعدين رح نحكي. هو في عندي هناك بسموه الانيشيال ريبولاريزيشن, بس احنا بهذه المحاضرة نحكي 1 هي البيك of action potential. بعدين في عندي هناك فيز 2 وهو عبارة عن ديبولاريزيشن. فيز 2 يعني من هون هيك لهون, هذه كلها depolarization. طلعوا أي depolarization, أي من هون, هذا هو هذا phase 1, عفوا 0 1, وهي لهون هيك لهون, هذا اللي هو phase 2. هذه كلياتها عبارة عن depolarization. لكن هون هي في حالة depolarization, والدليل على ذلك إنه الممبرين potential still positive, yeah, ولكنه stable, عشان بسموها plateau. تالي phase 2 بسموها plateau. بعدين we have repolarization, بلش من هون تقريبا, هاي عبارة عن repolarization. بعدين بصير عندي phase 4 اللي هي resting state potential. هذه هي عبارة عن ال components of contractile cell action potential. في هون في عندي stimulation,
هذه لا تحدث بشكل spontaneously لأنه في بتكون في حالة resting. If there is any stimulation, بصير في عندي depolarization هو phase one. هذا ال excitation طبعاً قد يأتي من external stimuli ولكن أيضاً يأتي من ال autorhythmic cells. عمل التيار كهربائي بشكل تلقائي، هذا التيار هو الذي سيحفز contractile cells لاحقاً. فهي بتكون في حالة phase 4 resting state potential، بصير عندي هناك stimulation. نتيجة هذا الstimulation يحدث depolarization phase 0 and this depolarization is attributed to opening of specific channels. These channels are known as voltage-gated fast sodium channels. Fast voltage-gated sodium channels. So they are very fast, which means they open and within milliseconds, they close again. Voltage-gated, because these gates open and close according to a change in the membrane potential. تيجي any electrical changes تستجيب، لأنه زي ما أخذته في الجزء اللي غطته الدكتورة الجلال، في عندي هناك channels وهذه channels بعضها يعني بيسموها chemical gated channels، بوابات كيميائية تفتح نتيجة أي تغيير كيميائي، أو mechanical gated channels بوابات بتسكر على قنوات معينة ولكنها ميكانيكال نتيجة أي تغيير ميكانيكي، يعني صار عندك شد على سبيل المثال في العضلة stretching تفتح ومثل ما بتسكر. هذه القنوات اللي نحكي عنها الآن هي voltage، وبالتالي they respond to any electrical changes بالسيل، وهذه القنوات هي الصوديوم. الصوديوم إذا فتحت قنواته بيدخل، بصير في هناك الصوديوم influx. بصير عندي increases the sodium permeability because we have more sodium outside than inside. بصير عندي هناك rapid depolarization. At one نصل إلى the peak of an action potential which is about plus 20 millivolt. فقط. ليش؟ لأنه حكينا الصوديوم voltage channels تفتح بشكل سريع جدا ثم بتسكر، بالتالي إذن within milliseconds سكرت، تحصل في عندي reduction في الصوديوم permeability فوقفنا عند زائد 20 millivolt. وفي عندي هناك يعني small deviation downward وهذا بيسموه نحكي عنه بهمني شون كثير صراحة، بيحكوا عنه initial repolarization أو الـ first repolarization because the second repolarization is phase 3. وهذا طبعا سببه قنوات خاصة في البوتاسيوم تفتح، فبصير عندي potassium efflux، فبصير عندي هناك reduction في الـ positivity of membrane potential. It become less positive. ولكن ما صار في عندي نزول بشكل حاد بحيث أنه رجع مثلاً للresting state potential simply because during this state أو this phase find another channels بتفتح، وهذه channels هي slow. ممكن حد يقول لي طيب ليش ما فتحت مع الصوديوم؟ لأنها slow، تستجيب ببطء وبتفتح ببطء. فهون once we reach plus 20 ال slow calcium channels open، وهذه بتعمل balance للبوتاسيوم outflow أو للبوتاسيوم efflux، فمنظلنا في حالة depolarization. أوكي، بنسميها plateau. طبعا خلال هذه المرحلة في عندي بوتاسيوم اوت فلو وفي عندي كالسيوم ان فلو، ولكن يعني متقاربات الى حد ما، فبصير يعني
ممكن الكالسيوم اكثر شوي ما بهمني صراحه. المهم يعني بصير بالانس بيناتهم، وبالتالي ما في عندي تشينج في الممبرين بوتنشال، فبنضلنا في حاله ثبات نسميها بلاتو. بعد هيك بصير في عندي زياده في البوتاسيوم بيرميابيليتي. وحاب اقول طيب هون انت بتحكي لي نقصان يعني في البوتاسيوم بيرميابيليتي، في عندي زياده في الكالسيوم permeability يعني almost they balance each other. طيب ليش بدأت زيادة البوتاسيوم permeability بالفيز 3؟ صراحة قنوات مختلفة تشتغل، ومش راح أدخل فيهم، راح نأخذهم في يعني بالسنوات القادمة نعطيكوا إياهم، لكن الآن ما بهمني. بهمني أنه في عندي هون balances between البوتاسيوم flux والكالسيوم influx. بعدين بصير في عندي هناك الكالسيوم channels اللي فتحت ببطء بتتسكر، أي قناة بتفتح تتسكر ولكنها بتسكر ببطء، فبنصل لمرحلة إنه في عندي هناك opening لنيو potassium channels، وبصير في عندي زيادة في البوتاسيوم permeability ونقصان كبير بالكالسيوم permeability، which means there is more potassium outflow than calcium inflow. Maybe calcium inflow become almost zero، وبالتالي بصير في عندي هناك repolarization. فإذا فيز 4 هي عبارة عن resting state potential، فيز 0 عبارة عن depolarization وسببه الـ opening للـ voltage sodium channels، وفيز 1 هو الـ peak للـ depolarization، فيز 2 في عندي هناك balances between الـ potassium outflow والـ calcium inflow، وفيز 3 هي عبارة عن زيادة في البوتاسيوم out of flow، بالتالي في عندي repolarization، ورجعنا إلى الوضع اللي هو يعني resting state potential. طبعا في resting state potential في عندي هناك القناة الرئيسية المسؤولة عن resting state potential، هي عبارة عن sodium potassium pump، sodium potassium ATP. أوكي، هذا بالنسبة للaction potential في contractile cell. طبعا هو نفس الشيء، ما في اي اختلاف، نفس الشيء، لكن هون بحب يعني بحب افرجيكم اياه انه هون الديبولاريزيشن هي من فيز 0 الى نهايه او بدايه فيز 3. هذا اللاين الجرين، هذا طبعا هي ريستنج ما لنا علاقه فيها، بس هي من هون بتبلش صراحه، هي كلها عباره عن ديبولاريزيشن، طبعا فولود باي كونتراكشن. كونتراكشن ببلش سموير هون، وبعدين يعني ما ببلش مع depolarization، it is followed يعني بس هون يوصل، بصير في عندي هناك contraction. اوكي، واحنا بنحكي عن skeletal muscle هون، وبالتحديد ال skeletal muscle في الventricle. بداية الفيز 3 هي عبارة عن depolarization. هون بنلاحظ انه refractory period طويل، زمنيا طويل، تقريبا refractory period طوله أطول من depolarization. أوكي، أطول من الكونتراكشن كمان بكثير، وهذا مهم جدا. شو أهمية اللونج ريفراكتوري بيريود في الكارديك مصل؟ هل الريفراكتوري بيريود في العضلات الهيكلية very long، longer or no. shorter than the heart muscle؟ Shorter than the heart muscle. That's right. Okay. محمد حسين احكي. وهون أهميته بأنه طويل، بحيث أنه يسمح أنه للانقباض للقلب يحدث بشكل كامل قبل ما يعني قبل ما يجي انقباض ثاني. يعني تنظيم الانقباضات تاعت القلب. نعم. ما هو الريفراكتوري بيريود؟ ما هو الريفراكتوري بيريود؟ هي المدة اللي مش هيستجيب فيها الخلايا لمنبه ثاني. هي المدة اللي ما هيستجيب فيها المنبه. بالضبط. يعني هو عبارة عن the time during which the muscle cannot respond to any stimuli. اللي هو لكن الريفراكتوري بيريود two phases أو two portions. The first portion known as absolute refractory period, while the second phase or portion هو عبارة عن refractory relative refractory period.
What's the difference between absolute refractory period and relative refractory period? الابسوليوت ما بيستجيب لأي منبه بالمرة، لكن الريفراكتري لازم يكون الستيمولاي كثير قوي حتى يعمل بوتنشال. واي؟ بأي وحدة؟ الريلاتيف. لأنه مش كل، يعني بعرف عن سكريت المصاز، مش كل الصوديوم شانلز بتكون يعني تحولت للكلوز but able to be opened. وكمان لأنه الكالسيوم عفوا البوتاسيوم شانلز slow to close، فعشان هيك بيكون بحتاج أكثر صوديوم channels، عفوا صوديوم أيونز حتى تدخل لداخل الخلية. طيب الصوديوم channels خلال relative refractory period هل بيكونوا يعني responsible to are they يعني sensitive to respond to any stimulus خلال relative الصوديوم channels؟ خلال relative في منهم بيكونوا يعني تحولوا لمرحلة الكلوز but capable of being opened، وفي منهم بيكونوا لسه closed but cannot be opened. أحسنت، يعني بتكون جزء منها بتكون على استعداد إنها تستجيب صح؟ بتكون في حالة الكلوز أقل من العادة الطبيعية، ما بتكون في حالة الانactivation phase، بتكون في حالة الكلوز، بالتالي yes they can respond 100% صحيح. وزي ما حكيت برضو بيكون في عندي هناك more potassium channels are still open، وبالتالي we have to stimulate the muscle with stronger stimulus. كلامك صحيح 100%. اوكي جماعة، فهون إذن the refractory period very long and this is very important because the heart can act as a pump. Without long refractory periods the heart cannot act as a pump because you will get summation للcontraction. بصير عندك contraction summation للcontraction، هذا يحدث في السكريتال مصل. ليش؟ لأنه السكريتال مصل هون، هذا هو السكريتال مصل. السكريتال مصل الأكشن بوتنشال، هذا هو عبارة عن الأكشن بوتنشال. This blue portion represents the absolute refractory period and this one represents the relative refractory period. Okay. This is the contraction, relaxation. إذا منطلع على الأكشن بوتنشال منلاحظ إنه الأكشن بوتنشال is terminated. الأبسولوت ريفراكتري بيريد is completely terminated. والمصل start its contraction. سكليتال مصل طبعا. بنهاية الأكشن بوتنشال الابسوليوت ريفراكتري بيريد انتهى، وبالتالي اذا حفزت العضله الهيكليه سموير هون تستجيب، تبصير عندي هناك سميشن للكونتراكشن، وهذا مش مهم في العضله القلبيه او اصلا مضر في العضله القلبيه، لانه السميشن للكونتراكشن means the muscle cannot the heart cannot act as a pump. بالتالي في عندي continuous contraction، ما في عندي relaxation. The heart to act as a pump, it should relaxes. Why? To fill with the blood. Without relaxation, there is no filling. بالتالي contraction متواصل إذا ما في filling، معناته it cannot act as a pump. حتى تشتغل as a pump, لازم يكون في عندي contraction followed by relaxation. During relaxation, we have filling and then contraction, ejection, and so on. في الكارديك مسل زي ما احنا شايفين الابسوليوت ريفراكتوري بيريود تقريبا مساوي للميكانيكال ايفنت الكونتراكشن، يعني العضله تنقبض وبتبلش تسترخي وهي ما زالت في طور الابسوليوت ريفراكتوري بيريود. وبالتالي if we stimulate the heart during this period, this long period, the heart muscle will not respond. بالتالي there is no summation للcontraction. قد يحدث هناك استجابة somewhere هون، لكن تقريبا هون العضلة أصبحت يعني في طور الاسترخاء، هي ضخت كل اللي فيها وبالتالي هي بلشت تسترخي. نعم ممكن نحفزها هون تستجيب، وهذا يسمى extra systole أو premature beat، ما بتهمنيش حاليا أوكي، بس بهمني نعرف إنه في عندي long refractory periods في cardiac muscle if you compare it with skeletal muscle and this is very important for heart to act as a pump.
واضح؟ هذا هاي هي النقطة اللي حبيت يعني أبينها لكم خلال هذا السلايد. أما أي شيء ثاني ما بهمنيش، ممكن أحكي لكن حكيت شغلة وحكيت إنها مش مهمة. إلك راح نغطيها لاحقا. تفضل أحكي. أوكي. دكتور في السلايد اللي قبل حكي إن صوتك بيقطع مش واضح، صوتك بيقطع مش واضح. عيد. بالسلايد اللي قبله سمعت من احكي يا معاذ. دكتور في عندي هيك بس استفسار بسيط. الهارت يعني it take 200 ملي سكند to filled with blood، يعني لأنه الأبسوليوت فراكتر بيريود الممدود يعني 200 ملي سكند تايم. إيش عيد؟ الهارت يعني it take 200 ملي سكند تايم يعني to filled with blood لأنه الأبسوليوت فراكتر بيريود is long to 200 ملي سكند. يعني قلت لك تطلع يعني تقريبا الكونتراكشن طوله مساوي للاكشن بوتنشال مساوي للابسولوت ريفراكتوري بيريود. بالتالي يعني زمنيا هم متساويات. وبالتالي هي ترتبط بالضغط كل الدم الموجود فيها ومن ثم تسترخي. يعني ما بقدر احفز العضله القلبيه هون، لو بدي احفزها هون مش راح يصير في عندي كومبليت اجكشن، مش راح يصير. اوكي yes في العكس تماما هون، يعني ينتهي الريفراكتوري بيريود والعضله ستيل يعني بعد ما صارت الكونتراكشن، يعني عندما ينتهي الابسوليوت بتبلش كونتراكشن، وبالتالي لو حفزتها سوف تستجيب لان هي جيت ريدي فروم ذا ابسوليوت ريفراكتوري بيريود وتبصير عندي سميشن. هذا الشيء مش مهم في العضله الهيكليه، مهم في القلب انه ما يصير عندي سميشن. شكرا دكتور. دكتور مش هسه حكينا انه ما بيكون في سميشن بالكاردياك مسل لانه بتكون عامل ريلاكسيشن؟ نعم. يعني ما في سميشن في الكارديك مسل؟ لا يعني هون يعني احيانا يعني ما بصير سميشن خلال فتره الاكشن بوتنشال، يعني هون في عندي كونتراكشن، انتهى الكونتراكشن وصار في عندي كومبليت اجكشن والان صار في عندي ريلاكسيشن. هون صار عندي ريلاكسيشن هي ريبولاريزيشن. هون نعم ممكن احيانا نتيجه فيسيولوجيكال او باثولوجيكال تشينجز ممكن يصير في عندي هناك انذر بيت انذر كونتراكشن، ولكن تسمى بريماتشور بيت او اكسترا سيستولي نحكي عنها بعدين. قد يحدث هذا الشيء، قد يحدث. اوكي قد يحدث بنسميه بريماتشور، لكن متى يحدث؟ مش هون ومش هون، يعني بس تبلش تسترخي. اذا هي ضخت الدم الموجود فيها الان هي في حاله استرخاء، ممكن قبل ما يصير عندي استرخاء كامل نحفزها وبالتالي تعطيني انذر بيت نبضه ثانيه سموها بريماتشور بيت أو إكسترا سيستولي. قد يحدث ذلك لكن مش إنه يعني خلال هذه المراحل، لو خلال هذه المراحل مشكلة، وفي أثناء الاسترخاء أثناء الريبولاريزيشن ممكن يصير هذا الكلام. لكن في العضلة الهيكلية وهي لساتها في بداية الانقباض ممكن تتحفز مرة ثانية وتستجيب. واضح؟ وأن لا صار في عندي انتهاء الكونتراكشن، صار في عندي يعني انتهاء الديبولاريزيشن ودخلنا في مرحلة الريبولاريزيشن يعني الريلاكسيشن، ممكن تحفز مرة ثانية وتستجيب. نحكي عنه بعدين، هذا يعني ريذمية. أوكي نحكي عنه في السنوات يعني القادمة إن شاء الله تعالى. واضح؟ يعطيك العافية دكتور. لا تدخلوا بمتاهات، أنا أي إشي بحكي إنه هذا نخذه بعدين بس لمعلومة إلكو ما تركزوش عليها، خذوها بس هيك معلومة لا أكثر ولا أقل. واضح؟ أوكي. بدنا نحكي الآن عن الإلكتروكارديوغرام الإي سي جي، وهو علم قائم بحد ذاته وراح يعني أيضا نحكي عنه in more details في الكارديوفاسكولار سيستم موديولز في السنوات القادمة. ولكن هون ايضا نعطيكم شغله بسيطه عن الالكتروكارديوغرام. It's very important to know electrocardiogram ECG is a record. This record as you can see contains either waves or segment. We have this wave. This is a segment. This is wave.
This is positive wave. This is negative wave. This is positive wave. Negative. This is segment. Also, we have what is known as interval. And interval contains wave and segment. فالPQ هون هي عبارة عن interval. فيها peak, فيها segment. هذه هي الانترفال. ففي عندي بداية اشتغلي. شو في صوت يا جماعة؟ ايش؟ ايش في صوت؟ ايش اللي تحسن؟ لا ما تحسنتش. سكر المايك يا ابني. مين هذا اللي بيحكي؟ مين اللي ما تحسن؟ دخلنا بالغلط والله كنتش منتبه. طيب يعني يا جماعة انتو خلوا المايك مسكر. انا كان عمل ميوتد للجميع ما بحب. خلوا المايك مسكر عندكو واذا بدك تحكي ارفع ايدك وانا بحكي لك تفضل. هيك احسن لانه ممكن اي لحظة يصير فيه هناك يعني انتربشن للمحاضر. اذا هذه الريكورد الاي سي جي هذا الريكورد هذه الويفز والسيجمنتس والانترفلز هي عبارة عن الالكتريكال ايفنتس يعني depolarization and repolarization للهارت. It doesn't represent الميكانيكال ايفنتس. It is not the contraction relaxation. So ال P wave represents atrial depolarization. Atrial depolarization. هون صار في عندي depolarization of atrial contractile fibers produces P peak or wave. Okay. شوي بالله يا جماعة. عذراً. إذن ال P هي عبارة عن spreading للأكشن potential from SA node to the atrial region. ال SA node is spreading لل atrial spreading لل heart. لأن حكينا هذه الريكورد هي عبارة عن ال electrical events في ال contractile fibers of heart وبي ال طبعا ال other يعني type of cells. فهون ال صار في عندي spreading لل action potential صار في عندي P wave صار في عندي spreading لل action potential لل SA node إلى ال atrial region صار في عندي هناك ال P wave. Once the P wave is completed, this means that the current is spread to all parts of atria. فصار فيهم depolarization. P wave is followed by هذا الاتريا contraction تقريبا بعد البيك. للP wave صار في عندي هون contraction للأتريا وبالتالي الP wave it doesn't represents contraction للأتريا it represent ال current spreading من SA node لall atrial regions. هون صار في عندي هون positive peak لأنه depolarization. Depolarization يعني less negative. بعدين صار في عندي isoelectrical point. طبعا خلال هذه المرحلة ما في عندي تغيير. خلال هذه المرحلة الكرنت بيكون موجود بالـ AV node التي يحدث بها delay للأكشن potential. حتصير في عندي هناك atrial contraction before ventricular contraction.
تصير عندي ديلي للكرنت، لو ما صار في عندي ديلي ينتقل التيار الكهربائي الى جميع اجزاء الاذينين والبطينين معا فينقبض القلب كوحده واحده. القلب يتكون من تو سنسيشن، الاتريال سنسيشن والventricular sensation, and these are completely separated from each other by fibrous and connective tissues. حكينا منطقة الصمامات غير موصلة للتيار الكهربائي. فإذا خلال هذه الايزوإلكتريكال بوينت التيار الكهربائي بيكون موجود بالAV node. على سبيل المثال صار في عندي elongation بهذه السيجمنت، وهذا الإشي أنا ما بهمني صراحة خلال هذا الكورس، معناته صار في عندي بسموها الفيرست ديجري بلوك. في عندي فيرست ديجري وفي عندي سكند ديجري وفي عندي ثيرد ديجري بلوكس، وهذه بنحكي عنها بعدين بالسنوات القادمة. anyway فإذا بهمني تعرف ما هو البي ويف بهذه الحالة. إذا هو عبارة عن depolarization of atrial myocardium. بعدين بصير في عندي هناك depolarization للventricular contractile fibers وينجم عنه 3 waves Q negative wave R positive wave and S negative wave together known as QRS complex. Y Q is negative, Y R positive, Y S negative. ما بهمني نحكي عنه برضو بعدين. بهمني تعرف إنه ال Q R S complex هي عبارة عن depolarization of ventricular contractile muscle فقط. واضح؟ بس يصير في عندي complete depolarization للventricles. This will be followed by ventricular contraction or ventricular systole. Systole means contraction. بعدين كان في عندي depolarization للventricles. It should be followed by repolarization. Repolarization بهذا الريكوردز بتمثله T wave. إذن completely depolarized صار في عندي contraction ومن ثم الهارت بلش يعمل أو الventricle بلش يعمل repolarization بتبلش التي ويف تظهر. فالتي ويف represents الventricular repolarization. زي ما حكيت في عندي segments مثلا في عندي الST segments أيضا هاي إذا صار فيها مثلا deviation upward downward هذا ممكن يعطيني indication إنه في عندي myocardial infarction إلى آخره برضو ما بهمني تعرفوها. وقلنا لكم يعني هذا علم قائم بحد ذاته حتى في السنوات القادمة راح نغطي الـ ECG ولكن برضو اقتنع تماما ليس in more details. أوكي محمد تبشرت دكتور الاتريال ريبولاريزيشن بتكون بالـ QRS segment ولا وين؟ هي بتكون somewhere هون ولكن لأنه يعني الاتريال أو الاتريال ويف مقارنة بالventricular ويف هي صغيرة جدا وبالتالي هي غطيت خلينا نحكي غطيت بالـ QRS complex تالي ما ظهرت هي سموية بتحدث هون. نعم تتكون سموية هون يعني بيحدث بنفس الوقت دكتور صح؟ نعم لأنهم بيحدثوا بنفس الوقت كرمال لك ما تبين. لا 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 هو أصلا هو يعني بيحدث ريبولاريزيشن وبعدين ببلش الventricular depolarization. لا ما ببين لأنه they are يعني تكون huge depolarization الventricle بالتالي تغطي الاتريال ريبولاريزيشن. إذا الـ P wave هي عبارة عن الـ depolarization of الـ SA node. Okay? Depolarization of SA node. واضح؟ ماشي جماعة؟ معاي أنتو؟ معاك دكتور معاك. ماشي؟
أوكي دكتور. نعم هسه الكيو بالأس بهاي المرحلة إنه لا لا سيبك من الكيو، أنا حكيت الـ P wave represents الـ SA node depolarization، يعني معاي خلص. آه تمام واضح صح؟ واضح واضح يا جماعة، يعني السكوت علامة الرضا يعني واضح. الـ P wave هي تمثل الـ atrial depolarization وليس الـ SA node. الـ SA node الكرنت الذي يتولد عن الـ conducting system بيكون very very small that cannot be detected by this machine. The P wave it doesn't represent the SA node depolarization. It represent the atrial depolarization. Okay؟ فهمتي عرفوا هذا الشيء؟ آه تفضلي. احكي. حكيتي عن الـ Q. بطلتي تحكي؟ طيب. هو. لا في بنت كانت تحكي بعدين مش عارف ايش بطلت. اه احكي شو بدك. هسه بدي اسالك عن الكيو ار اس، هي الكونتراكتايل للبرانشز بتكون، اما الاس تي بتكون لل نو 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 مش للبرانشز، هذه كلياتها هي تمثل هون الفنتريكولار كونتراكشن، هي كلها علاقه بالفنتريكلز. لكن ليش كيو وليش كيو نيجاتيف وليش الار بوزيتيف وليش الاس، هذا يعني مش راح ادخل فيه الان، خلاص ما فيش داعي يعني نخوض فيه. لانه اجاني سؤال اياها الكونتراكتايل تبع الفنتريكل وحكي لك كيو ار اس صح مش الاس تي قصدي ايش الكيو الكيو ار اس هي مرحله الكونتراكت للفنتريكل مش الاس تي لا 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 هون الكيو ار اس كومبلكس هي عباره عن الديبولاريزيشن للفنتريكل which followed يعني هون بعد ما يصير في عندي بيك تقريبا يعني كيو ار سي بس عندي بيك احيانا بعد البيك بتبلش الفنتريكولار كونتراكشن بهذا لهون هيك بعدين بتدخل في مرحله الريبولاريزيشن لنهايه التي بعدين بترجع السايكل تتكرر مره ثانيه اوكي يعني من الكيو للتي الكيو نعم يعني هذا كله يمثل يعني هو هي يعني الالكتريكال ايفنت هي تسبق الميكانيكال ايفنت يعني تحدث somewhere عند الـ R بصير في عندي هناك contraction يعني لازم يصير في يعني هون طلع لو بدي أرجع رسمي هاي هون هاي صار في عندي هناك الـ QRS بلش شايف هون في عندي هاي طبعا هذول هم المسؤولات عن الـ Q بعدين الـ R بعدين آخر شيء هون بس تطلع لهم بصير في عندي الـ S أوكي قلت لكم صراحة يعني بعدين راح تفهموا ليش هيك طلعوا هون صار في عندي complete شايف هاي انتهت الـ depolarization بالـ 3 waves This is followed by ventricular systole. فبالتالي يعني هون عند البيك بعد البيك بشوي بصير في عندي هناك الكونتراكشن. ببلش الكونتراكشن لل القلب ولكن يعني بي لعند التي هي ديبولاريزيشن مع الريبولاريزيشن يعني هون قبض وبلش مع ريلاكسيشن الها فأنت لا تخربط ما بين الميكانيكال إيفنتس والإلكتريكال إيفنتس هذه الويلز هي إلكتريكال إيفنتس ديبولاريزيشن ريبولاريزيشن للآتريا والفنتريكلز ديبولاريزيشن للآتريا بي ويف فولود باي الله صار في عندي بعد ما صار في عندي كومبليت بي ويف هون تقريبا عند نهاية البيك عند الماكسيمم بوينت في البيك صار في عندي هناك اتريال سيستولي ما بلش الاتريال سيستولي من هو اللي هو الكونتراكشن طبعا ما بلش من هون من بدايه البي تقريبا لو صار في عندي بيكت بي ويف صار في عندي هناك اتريال كونتراكشن نفس العمليه لو صار في عندي بيكت للكيو ار اس كومبلكس يعني عند الار صار في عندي هناك فنتريكولار كونتراكشن او سيستولي لكن من هون من ال QRS لنهاية الـ T هي عبارة عن depolarization repolarization somewhere ببلش الكونتراكشن هون وبعدين بصير في عندي repolarization بعدين بصير في عندي استرخاء relaxation بالتالي دائما أبدا electrical events هي تسبق الميكانيكال events هذا الشيء بهم تعرفوا الكارديك سايكل الكارديك سايكل هي عبارة
عن one complete sequence of systole and diastole. يعني one complete sequence of contraction and relaxation of both atria and ventricles. يعني systole diastole للatria followed by systole diastole للventricles. إذن الآن بلشنا نحكي عن الميكانيكال إيفنتس. تحدثنا عن الإلكتريكال إيفنتس، current, spontaneous current generated by the SA node spreading to all part of atria, then it will spread through the AV node and other conducting system إلى الventricles. وهذه الكرنتس هي عبارة عن depolarization, repolarization. الكارديك سايكل هي عبارة عن سايكل سيكونس of contraction, relaxation للهارت chambers للاتريا then للventricles. فالكارديك سايكل هي عبارة عن الميكانيكال ايفنتس. الون كارديك سايكل تقريبا هي 0.8 سكند، 8 بالعشرة جزء من الثانية. فهمنا نعرف بعض المسميات هون وراح نتعرف عليهم بشكل يعني أكثر كمان شوي. ما معنى الـ end diastolic volume؟ end diastolic، diastolic معناها relaxation، volume حجم. إذن هو حجم الدم في القلب ما بعد الاسترخاء، ما بعد الفيلينج. end diastolic volume اختصارها EDV، volume in ventricle at end of diastole تقريبا 130 مل. في عندنا الـ ESV الـ end systolic volume، the volume in ventricle، the volume of blood in ventricle أو الـ ventricle volume at the end of systole which is about 60. إذا القلب لما يضخ بيضل في عندي دم متبقي اللي هو الـ end systolic volume مقداره 60. معناته الـ stroke volume اللي هو الـ volume ejected per beat هو عبارة عن the difference between the end diastolic volume and the end systolic volume. بتالي stroke volume is end diastolic volume minus the end systolic volume. 130 minus, minus 60 تعطيني 70. وهو عبارة عن حجم النبضة، the volume of blood ejected per beat. أوكي، الكارديك سايكل في عندي هناك phases وهذه الphases هي سايكل. إذن هي في عندي هناك repetition لهذه الphases لأنها سايكل sequence. We have the atrial contraction. We have isovolumetric contraction, ventricular ejection. Then we have isovolumetric relaxation, ventricular filling, ومن ثم atrial contraction cycle. Atrial contraction. هذه هي الفيزز اوف كاردييك سايكل ببساطه. ايزو فوليومتريك كونتراكشن والفنتريكولار ايجكشن هذول معا بقدر اسميهم فنتريكولار سيستولي يعني انقباض البطين. ولكن الventricular systole بقدر أقسمه إلى مرحلتين. المرحلة الأولى isovolumetric يعني حجم ثابت، ما في عندي filling، ما في عندي ejection، فحجم الدم في الventricle is constant
simply because there is no filling, there is no ejection. This means that all valves are closed. The AV valves are closed. تعرفوا الـ AV valves هي عبارة عن الـ valves الموجودة ما بين الـ atria والـ ventricles وأيضاً الـ semilunar valves بسكرات وهي عبارة عن الـ valves الموجودة بين الـ ventricles والـ vessels. بالتالي ما في عندي any change في الـ blood volume during الـ iso. iso mean equal volumetric, إذن equal volume. Why? Because there is no filling, there is no ejection. وهذه هي المرحلة الأولى من الكونتراكشن للفنتريكل. بعدين بصير في عندي ventricular ejection. لأنه صار في عندي opening للسيميلونر valves. ولكن الـ AV valves still closed. فبصير في عندي هناك ventricular ejection. الايزوفوليومتريك ريلاكسيشن والفنتريكولار فيلينج هذول ايضا بقدر اسميهم معا فنتريكولار دايستولي. فالفنتريكولار دايستولي can be divided into two portions. The first portion is isovolumetric relaxation. اذا الفنتريكل ريلاكسز. Even the ventricle start relaxing, all valves are closed. Again, there is no filling, there is no ejection. وفي حالة الاسترخاء أكيد مش راح يكون في ejection. أنا بنحكي استرخاء صراحة. Okay. Ventricular filling. بصير في عندي هناك filling للventricle because the AV valve open. فبصير في عندي filling. الدم الموجود في الاتريا venous blood الذي يعود عن طريق الفينا كيفي يدخل إلى الرأس. طبعا أنا هون حكيت عن الرايت. هو الفينا كيفي لها علاقة بالرايت atrium. لكن بشكل عام الفينوس بلود العائد من أنحاء الجسم المختلفة عن طريق الفينا كافا إلى الرايت أتريوم وكذلك الدم العائد من اللنج إلى الليفت أتريوم بيدخل مباشرة من الرايت أو الليفت أتريوم إلى الفنتريكلز فبصير عندي هناك فيلينج. فإذا الفنتريكولار فيلينج الـ AV valves open. في حالة الـ isovolumetric relaxation ما في عندي filling لأنه الـ AV valves are still closed. وإذا سألت عن الـ semilunar valve برضو بعدهم closed عشان يكفي عندي isovolumetric relaxation. وأنا الـ isovolumetric contraction حكينا ما في عندي هناك ejection لأنه الـ semilunar valves بتكون مسكرة. وأيضا إذا سألت عن الـ AV valves أيضا بتكون مسكرة. بعدين بصير في عندي هناك ventricular ejection. بعدين في عندي هناك الـ atrial contraction. حكيت قبل شوي خلال الفيلينج حكيت الدم العائد اللي هو سميناه إما الـ venous blood أو الـ pulmonary blood. الدم العائد من أنحاء الجسم من الـ body tissues إلى الرايت اتريوم بدخل مباشرة من الرايت اتريوم إلى الرايت فنتريكل وأيضا البلمونير بلد العائد من اللنج إلى الليفت اتريوم بيدخل من الليفت اتريوم مباشرة إلى الليفت فنتريكل باسيفلي. حكيت بدخله ما حكيت إشي اسمه اتريال كونتراكشن. هذا الشيء حكينا عنه في المحاضرة اللي راحت قلنا الاتريال كونتراكشن فقط بيعمل ضخ ل 20% فقط يعني 20% من امتلاء الفنتريكلز مسؤول عنها الاتريوم الاتريال كونتراكشن. فبصير في عندي اتريال كونتراكشن فبيضخ او بيعمل على كومبليت فيلينج للفنتريكل بهذه العمليه. وزي ما حكيت 20% من البلد الموجود في الفنتريكلز مسؤول عنه فقط الكونتراكشن للاتريوم.
بينما 80-75% من الفيلين تحدث passively. الدم بيرجع بيلاقي الـ AV valve مفتوحة بيظل الداخل دغري إلى الـ ventricles. وبنهاية الـ ventricular filling يحدث هناك الـ atrial contraction فبصير عندي complete filling للـ ventricles. فإذا هذه هي الفيزز: atrial contraction, isovolumetric contraction, ventricular ejection. هذول مع بعض من بعض بقدر أسميهم الventricular systole. بعدين في عندي الisovolumetric relaxation ventricular filling وهذه بنسميها الventricular diastole. بعدين في زي ما حكيت في عندي الatrial contraction. هذه هي عبارة عن الphases. هذه الphases يرافقها تغيير بالضغط وأيضا يرافقها أصوات ناتجة عن هذه الـ processes أو هذه الستبس اللي حكينا عنها اللي هي فتح وأغلاق الصمامات والامتلاء إلى آخره. وأيضا يرافقها تغيير في الفوليومز. أوكي. فلو بدي أجي مثلاً أطلع هون، هذا عبارة عن الـ P-Wave. قبل ما أحكي عن الـ P-Wave نلاحظ في عندي هون الـ Pressures، وإحنا بنحكي هون عن الـ Left Side of the Heart. وبالتالي these pressures represents الـ atrial, the green one, the atrial pressure, the left atrial pressure, the blue line represents the left ventricular pressure, the red line represents the aortic pressure. نفس الإشي راح يكون في right side، إلا إنه the pressure راح يكون أقل. The pressure راح يكون أقل، مش راح يكون 120 مثلاً. في هذه الحالة في البيك مثلا راح يكون 120. أوكي. فإذا هاي عبارة عن البي ويف. البي ويف حكينا هي عبارة عن electrical events represents the initiation of the current in the SA node and then it's spreading through the atrial regions. فاللي بصير عندي هناك انتشار لهذا التيار الكهربائي على two regions. لاحظ شو صار في عندي زيادة. هذا pressure. pressure في الاتريوم أصبح أعلى منه في الventricle. معناته الAV valve بتكون open. تكون open. بصير في عندي هناك إيش filling. بتكون فاتحة. بالتالي بصير في عندي filling. تكون إحنا هون صار في عندي filling. نحكي عن هاي هون طبعا لأنه هاي ريلاكسيشن. هي هذه ريلاكسيشن. تبص في عندي هناك فيلينج في الفوليوم كان هون صار في عندي فيلينج صار في عندي 130 اللي يسمينها ان دايستوليك volume. The end diastolic volume. إذا كان هون هذا هو volume. فنتيجة الفيلينج نتيجة الopening للAV valve والAV valve مفتحة وهي بالتحديد لأن بحكي عن الجزء الأيسر أنا بحكي معناته عن bicuspid valve المايترال valve بتكون open لأنه الضغط في الأذين أعلى منه في البطين بسبب ال إنه صار في عندي هناك stimulation صار في عندي P wave فصار في عندي contraction للأتريا أو للليفت أتريوم. الضغط ارتفع إذا البايكاسبيد فالف بتكون open. أنا بحكي عن هاي المرحلة ما بحكي عن هاي المرحلة. أنا بحكي بقوله هي closes no بعد ما وصلت هاي المرحلة بحكي عن هذه المرحلة. هذه المرحلة بصير فيها filling. أوكي بصير فيها filling. بنلاحظ هون إنه صار في عندي امتلاء أي الحجم ازداد. هذا حجم هذه عبارة عن حجوم
البلد في الفنتريكلز، فصار في عندي end هون عند هذه النقطة، صار في عندي end diastolic volume، فصار في عندي filling اللي هو خلال هذه المرحلة، خلال هذه المرحلة هيها هي filling، بعدين صار في عندي خلال هذه المرحلة اللي هو خلال الاتريال كونتراكشن صار في عندي كومبليت فيلينج، فصار في عندي ما يسمى الان دايستوليك فوليوم اللي هو تقريبا 130، فصار في عندي هون ايش امتلاء. بعد هيك راح ندخل في مرحله اذا صار في عندي امتلاء، اوكي يعني شايفين هاي المرحله، هاي المرحله هو لانه مقصوص هذا الرسم مقصوص، يعني هاي المرحله هي مرحله الفيلينج هاي، بعدين صار في عندي فيلينج لأنه هاي نفسها هي سايكل، فهون صار في عندي فيلينج خلال هذه المراحل اللي هو الفنتريكولر فيلينج، ونهاية الفنتريكولر فيلينج هي عبارة عن اتريال كونتراكشن اللي هي اتريال كونتراكشن هي نفسها هاي، فصار في عندي الاندايستوليك فوليوم اللي هو 130. خلال هاي المرحلة احنا بنحكي عن هاي المرحلة ايزوفوليومتريك كونتراكشن بلش ينقبض، لكن شو الحجم؟ حجم بعده 130 ثابت، لأنه قلنا ما في عندي إجكشن لأنه السيميلونر فالف بتكون مسكرة. فلما نرجع لهون على الرسمة هاي، أوكي ال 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 السيميلونر فالف، وبالتحديد أنا بنحكي عن الجزء الأيسر من القلب هي الأورتيك سيميلونر فالف، بتكون مسكرة خلال هذه المرحلة، هذه المرحلة اللي هي الأيزوفوليومتريك كونتراكشن. أوكي فإذا خلال هذه المرحلة صار في عندي closing للبايكاسبيد فالف. ليش صار closing هون؟ لأنه صار في عندي هناك بداية لانقباض البطين، فضغطه صار أعلى من ضغط الأذين، معناته البايكاسبيد فالف سكرت أحسن ما يرجع الدم من البطين للأذين. حكينا أهمية الفالف أنه الدم يتحرك باتجاه atria ventricle الى الفيزلز مش بال other direction. فخلال هذه المرحله، مرحله الايزو، هاي المرحله اللي باشر عليها هي عباره عن الايزو فوليومتريك، الايزو فوليومتريك كونتراكشن، البريشر في الفنتريكل becomes higher than that in the left atrium. Therefore, the bicuspid valve closes. The pressure in the aorta, the red line, is still higher than the pressure in ventricle. بتالي خلال هذه المراحل الأورتيك valve بتكون مسكرة خلال هذه المراحل من هون لهون. ولكن عند هاي النقطة الventricular pressure becomes a little bit higher than الأورتا بريشر، إذا الأورتيك فالف بتفتح بصير في عندي إيجكشن. هذه المرحلة هي مرحلة الإيجكشن اللي هو ventricular إيجكشن خلال هذه المرحلة، لأنه صار في عندي هناك إيجكشن نتطلع أنه كان الحجم 130 بلش تناقص حجم الدم، فأصبح الإند سيستوليك فوليوم هون هذا هو حجم الإند سيستوليك فوليوم اللي هو 60. Therefore, the difference between this point, which represents the end diastolic volume, and this point, which represents the end systolic volume, is 70. 130 minus 60. وهي stroke volume. Stroke volume. فإذا صار في عندي ventricular ejection. الventricular ejection followed by isovolumetric relaxation. There is no change في volumes of blood. أيوه ثابت. إذن هون صار في عندي ejection. صار في عندي زيادة. وعند هذه النقطة أصبح مرة ثانية الأورتيك pressure higher than the ventricular pressure. Therefore, the aortic valve, the aortic semilunar valves
عند هذه النقطة سكرت الأورتيك فالف closes because the aortic pressure is higher than the left ventricular pressure. هذه isovolumetric relaxation إذن الهارت بلش يعمل relaxation ولكن الضغط في الفنتريكل although it start relaxes I mean the ventricle start relaxes its pressure is still higher than the pressure in the left atrium. خلال هذه المراحل كلياتها بتكون البايباس بالفالف مسكرة هي بتفتح هون يعني من هون لهون الضغط في الفنتريكل أعلى من الاتريوم وبالتالي البايكاسبت فالف كلوزز بعدها والأورتيك فالف كلوزز بالتالي ايزو فوليومتريك ريلاكسيشن بعدين بصير في عندي زيادة ب الاتريال بريشر بصير في عندي اوبننج للبايكاسبت فالف تفتح بصير في عندي هناك filling. واضح؟ طبعا نمر في مرحلة تفضل مرحلة الايزو فوليومتريك ريلاكسيشن بيصير هو تغير الحجم بتاع الفنتريكلز بس صح؟ بس الفوليوم بتاع الدم بيظل نفسه. نعم انا لو احكي عن البلد او عن الهارت بحكي عن الفوليومز في الفنتريكلز سيدي نعم ما نحكيش عن الاتريا اوكي تيل وي ار توكينج اباوت ذا فوليوم ان فينتريكل فينتريكولار فوليوم راذر ذان لانه خلال الايزوفوليومتريك ريلاكسيشن ما في تغيير في الفوليومز اوف بلاد في الفينتريكلز في دم في الاتريوم بهذه الحاله قاعد بيزداد في دم برجع قاعد وقاعد بيعبي الاتريوم ولكن ضغطه بعده اقل من ضغط الفينتريكلز فبالتالي البايكاسبت فالف مسكره ما في فيلينج عشان يسمينها ايزوفوليومتريك ريلاكسيشن لكن بعد فتره بصير عندي مور ريلاكسيشن في الفنتريكل ضغطه يصبح اقل من ضغط الاتريوم الاتريوم لساته ما انقبض ولكن بسبب وجود الدم في الاتريوم ضغطه صار اعلى من ضغط الفنتريكلز الفنتريكل صار يعمل ريلاكسيشن وفي عندي هناك دم يعود الى الاتريوم فنصل لمرحلة بيكون الضغط في الاتريوم أعلى منه في الفنتريكلز بتفتح الصمامات إذن الصمامات هي فاتحة بسبب وجود دم في الاتريوم وليس بسبب الكونتراكشن للاتريوم فهو صار في عندي فيلينج وهو passive filling عند هذه النقطة بصير في عندي more filling أو خليني أسميها active filling لأنه بصير في عندي هناك contraction للاتريوم لأنه صار في عندي P-wave جديدة بالتالي هو انقبض بهذه الحالة فصار في عندي هناك filling ولكن غالبية الفيلينج هاي من هون لهون هي passive filling عشان يقولنا 75-80% من الفيلينج is a passive process وحكينا الاتريوم contraction just contribute about 20% of this filling هذا اللي حكينا أوكي أيضا هذه الـ steps أو cycles is accompanied with sounds. These sounds known as heart sounds. راح أحكي عن just two sounds. S1 و S2, S3 و S4 بنحكي عنهم في الأيام القادمة. مش الأيام القادمة في السنوات القادمة إن شاء الله تعالى. أوكي. لكن يعني للمعرفة الـ S4 سببها الـ atrial contraction مش راح أطالبك بهذا الكلام. والاس 3 سببها الفيلينج لو بصير في هناك فيلينج رابيد فيلينج للفنتريكل ايضا وهذه الاصوات يعني ممكن يعني تظهر احيانا اذا كان في عندي ليس كومبلاينت هارت ليس كومبلاينت هارت بيكون في عندي يعني بالانفنس ات از نورمال لكن اذا كان في عندك هناك مشاكل يعني في الهارت وممكن هذه الاصوات تسمع مش راح يعني ما بتهمنيش الاس 3 والاس 4 أنا راح أحكي عن S1 و S2 S1 هو sound number 1 and this is accompanied by the closure of the AV valves when the AV valves بتسكر
سواء البايكاسبيد او الترايكاسبيد نسمع الصامت 1 صامت 2 نسمع ب الكلوجر للسيميلونر فالز اس 1 سببه تسكير الصمامات الموجوده ما بين الاذينين والبطينين الصمامات الاذينيه البطينيه الاتريو فنتريكولار فالز while the closure of semilunar valves ينجم عنه الS2 في السنوات القادمة راح نشوف كيف متى بسمع S1 متى بسمع S2 أو وين مكان الستيتوسكوب حتى أسمع الS1 بشكل واضح الS2 وأيضا أحيانا يصير في عند split لهذه الصاونز برضو كله راح نحكي عنه يعني أثناء الإنسبريشن ممكن الصاونز بيكون زي صوتين إلى آخره ما بهمني هذا الإشي وهذا شو تتعلموا لو بتاخذوا practical لسنوات طويلة حتى تقدروا to distinguish these two sounds يوم صيرهم split للساوند الواحد بصير أحيانا له split هذا الإشي برضو رح نغطيه في المحاضرات القادمة في الموديولز بالسنة الثانية هون بهمني تعرف فقط ما هو S1 هو sound number 1 سببه الكلوجر للـ AV valves الS2 هو sound 2 سببه الكلوجر للـ semilunar valves لا أكثر ولا أقل معاذ الجراح احكي يا معاذ دكتور اخذنا شيء هيك بالبيو كانوا سريعا كان اللي ان افيشنت اذا كان بالاس اي نود او بالاي في نود طلع عندنا ساوند اسمه هارت مرمر كانه صح هذه كميرمرز نعم هي عباره عن اب نورمال ساوندز هذه الساوندز احيانا بتكون مسموعه ما فيهاش اي مشاكل بعضها بيكون فينت يا دوب تسمعه ولكن اذا صار عندك ميرمرز بيكون عندك هناك مشاكل بالصمامات في عندك دي عندك انسفيشنسي ريغورجيتيشن بصير في عندك كمان بصير في عندك هناك أيضا يعني مشاكل بالفالز بصير في عندك نعم بصير في عندك يعني ليكج في الفالز أو بصير في عندك ستينوسز في الفالز وهذه بصير في عندك إذا كان عندك ستينوسز الدم يعني عندما ينتقل مثلا من على سبيل المثال من الاتريوم الى الفنتريكلز ينتقل بصعوبه بسبب الستينوسس بتسمع صوت احيانا بصير عندك انسفيشنسي انه بصير في عندك باك فلو للبلد من الفنتريكلز الى الاتريوم لانه صار في عندك هناك المهم يعني هذه راح ايضا اغطي وانا بال يعني في الموديول تاع الكارديو فاسكولار سيستم السنه الثانيه اما هون نعم كلامك صحيح بس هون لا تعنيني بهمني تعرف ما هو S1 و S2 حتى S3 و S4 ما بهمني تعرفه بس بهمني تعرف أنه مثلا ممكن أسمع أربع أصوات طبيعية كي تعرف هذا الشيء لكن ما هي S3 ما بهمنيش تعرف ما هي أسباب S3 ما هي أسباب S4 ما بهمنيش هذا الشيء ولا حتى الميرمرز حاليا أوكي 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 شكرا دكتور أنا راح أتوقف وراح نكمل المحاضرة القادمة